ಅರ್ಶದ್ ಕನಾಗ್ಲಿ ರಾಜಕ್ಕೆ ಸಾನಿ ಉಷ್ತಿ ಅಪ್ಪ ದೋಸ್ತಿ ಪೇಶ್ ಅಂಚುಮಾ ಗಬ್ ಜನಗೆ ಅತಿ ಚಲ್ ನಬಿ ಕರೀಮ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಮ್ ರೋಜಾ ಮುಬಾರಕ್ ಔರ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಲೋಗೆ ಕಾನಾ ಕಾಬೆ ಹವಾಲೆಯಾ ಕೇಸೇ ಹರ್ ಯಕ್ ಕಿಯಾ ಕೇಸೇ ನಸೀಬ್ ಬಿಬಿ ಜಿಯಾರತ್ ಔರ್ ಈ ಹವಾಲೆಯಾ ಕೇಸೇ ನಿಮ ಸರ್ಹಾಲ ದೇಮಾ ಕಂಟಿನ್ಯೂ ಕನೆ ಕೆ ಮರೂಚಿ ಕೇಸ್ತೇ ಚೋ ಜುಮಾ ವಶಿರೂಚಿ ಔರ್ ಕೋಶಿಶ್ ಬೇ ಕನೆ ಮಚೋ ಗೋಶ್ತ್ ಕೆ ದುರೂದ್ ಶರೀಫ್ ಕೇಸ್ತೇ ನಬಿ ಕರೀಮ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಮ್ ಸರಗೇಶ್ ಚಿಗೇಶ್ ಬುವಾನೇತ ಔರ್ ಹಮೇ ಹಾತ್ ರಕೇ ಸೇ ಸರ್ಹಾಲ್ ಹಮ್ ದುರೂದ್ ಪಾಕೆ ಕೇಸೇ ಫಜೀಲತ್ ಸರೈರ್ ಗೋತಗಿ ಔರ್ ಈ ಹವಾಲೆಯಾ ಗಪತ್ರಾನೇ ವಸ್ತಾ ಅಲ್ಲಾಮಾ ಹಾಫಿಜ್ ಮೊಹಮ್ಮದ್ ಅರ್ಷದ್ ಕಾದ್ರಿ ಮೆಹಮ್ಮದ್ ಸಾನಿನ್ ತ್ವಜೆ ವಶದ್ ಕಂದಿ ಮರಾಜ್ದಾ ಕೆ ಅತ್ಕಾ ಬಹಾರ್ ಸುರ್ತಾ ಅಮಿನತ್ವಾರಿ ಹಾಫಿ ಸಾಬೆ ಕೆ ಮರ ವಹದ್ ದಾತಾ ಸರ್ಹಾಲ್ ನಿಮಗೆ ಅಲ್ಲಮ ರಮೇ ಬಲೆ ಪೇಶ ಕೇಸ್ತೆ ಮಾಹಿನ ಹಬೀಬ ನಿಮಗೆ ರಮೇ ಕೆ ಬಾನು ಕೆ ತವಾರ ಖುಷಿ ವಸ್ಬತಿ ಗುಜ್ತಾನಿ ಯ ಚೆ ಪದ್ವತಿ ಸರ್ಹಾಲ ಕಂಟಿನ್ಯೂ ಕರೆ ಅಸ್ಸಲಾಮು ಅಲೈಕುಮ್ ಹಾಫಿ ಸಾಬ್ ಶಮ ಜೋಡ್ ವಶೆ ಶಮಾರ ವಶದ್ ಕಂದಿ ಮರಾಜ್ದಾ ಶಮತ್ ಕೆ ಬಹಾರ್ ಸುರ್ತಾ ಜಜಾಕಲ್ಲಾಹು ಹಾಫಿ ಸಾಬ್ ಮಲೂಟಾ ಕೆ ಸರ್ಹಾಲ್ ಸರ ರವಗ ಚೆ ಪೇಶ ಕೇಸೆ ಮಾಹಿನ ತವಾರ ವಸ್ಬತಿ ಗುಜ್ಬದಾನಿ ಯ ಚೆ ಪದ್ ಕೇಸೆ ಸರ್ಹಾಲ ಕಂಟಿನ್ಯೂ ಕರೆ ಹಿನ ಆಪ್ಕಿ ತರಫ್ ಆಉಂಗಿ ಕೌನ್ ಸಿ ನಾತ್ ಪಡೆಂಗಿ ಅಬ್ ಆಪ್ ಬಹುತ್ ದೇರ್ ಹುವೀ ಪಾಸ್ ಬುಲಾ ಬಹುತ್ ದೇರ್ ಹುವೀ ಪಾಸ್ ಬುಲಾ ಲೋ ಮೌಲಾ ಬಿಗಡಿ ಹರ್ ಬಾತ್ ಮೇರೀ ಆಪ್ ಬನಾ ದೋ ಮೌಲಾ ಹೈ ಅಬ್ ಬಹುತ್ سبز گنبد کی فضا ಮಾಶಾಲ್ಲಾಹ್.
بہت خوبصورت کلام آپ نے سنا ہے. بعض اشی کلام ہے چاہے نبی پہ ہمارا گوش دارن اور پدا چونہا کیسے ذکر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آمہ جابی بھی کہ گوشک بھی کہ عرش تہا رب العالمین چوتھی فرشتہ ہیں گوشی کے مطلب نبی کریم صلی اللہ علیہ وسلم کیسے اہم درود پاک روان دیا کہ اے ایمان والو شما ہم کیسے نبی کریم صلی اللہ علیہ وسلم سر درود پاک روان بھی دیا تھا کہ ہم کوشک بھی کہ ہم محفل ذکر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی تو رب العالمین نے مگا چھ آ محفل سر کیسے رحمت نازل بھی تو ماں امید داری کہ مروچگی محفل کیسے ہمیں چھو کلام کے نبی کریم صلی اللہ علیہ وسلم میں نام آ کیسے پیش بھی گئے رب العالمین آئینہ قبول بھی گنتے رمی سر حالہ دیما کنٹینیو کرنے آفی صاحب نے مگا جی آفی صاحب نحمد و نصلی علی رسول کریم اما بعد فوز باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ میں جو موضوع ہے جمعۃ المبارک وشے روچے تو کا اور درو شریف فضیلت آئی اہمیت کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سرا درود پاک وانک کہ اللہ رب العالمین قرآن مجید و فرقان حمید تو کا وط ارشاد فرماتا ان اللہ ملائکۃ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کہ فرشتہ اور رب العالمین نے بذات خود آئی ذات نبی علیہ الصلوۃ والسلام سرا درود و سلام وانا اے ایمان والا یا شما بھی نبی علیہ الصلوۃ والسلام سرا خوب درود و سلام بیوانے تو ہر یعنی دورے تو کا اور یعنی مسلمانوں واسطہ کہ ہمیں آسانی ہے کہ اگر آ ایمان والا اگر اما جا گئی یا رب العالمین عبادت کرنے گیا ریاضت کرنے گیا اور نماز پابندی کرنے گیا تو اما جا گیا درود شریف فضیلت بھی ہمیشہ کہ آ بھی اسی ہما جو کہتے ایڈ ہستے شی وجہ کہ نبی علیہ الصلاۃ والسلام سرا درود و سلام وانک کہ ایمان والین سرا اللہ رب العالمین واجب فرمائیں تھا کہ یا ایو الذین آمنو کہ ایمان والا ہے شما خوب درود و سلام بیوانے کہ ماں بھی وتی جو کہتے نبی سرا خوب درود و سلام وانا اور فرشتہ بھی اسرا درود و سلام وانا نبی کریم صلی اللہ تعالی وسلم شان اقدس کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دربار پاک تو کا گنبد خضرا اور مدینۃ المنورہ ہے جو کہ اس سے فضائن تو کا حدیث پاک مفہوم ہے کہ ابتاد ہزار فرشتہ صوبہ کا ہیں ابتاد ہزار فرشتہ بے گئے کا ہیں پتہ شانی حاضری رندہ نبی تے نی ابتاد ہزار جو سو بیٹے ماں جو کہاں آ خوب درود و سلام وانا پتہ ابتا دادار پتہ بے گئے ٹائم ماں کہاں آ بھی نبی علیہ الصلوۃ والسلام سرا درود و سلام وانا فرشتہ تو درود شریف فضیلت اور آئیے احمد امشے کہ نبی کریم صلی اللہ تعالی وسلم فرمائیں کہ اما جو شخص مومن جو منی سرا یک رندے درود شریف وانی تو اللہ رب العالمین آئیے جو یک گناہ معاف فرمائنی اور یک نیکی آئیے جو کہتے اعمال تو کر لکھی تھے نی اما جو شخص نبی کریم صلی اللہ علیہ وسلم سے جمعۃ المبارک روچا درود شریف وانی بلغنی صوت حیث کانا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ما آئیے درود السلام وت وتی گوشاں کو عشقنا تو انچے اشخاص بیتے گا اور بزرگان دین رحم اللہ تعالی اجمعین بیتے گا کہ آئینہ وتی دور حاضر تو کا کہ درود پاک کثرت اور درود پاک ہرچ مقام تو کا ہرچ جائے تو کا درود پاک وانتے گے پتہ آئینی واسطہ بہتری بھی تے کہ یک بزرگ رحمت اللہ تعالیٰ فرمائے نہیں کہ من یک جاگئی شتا یک مقام انچے شتا کہ دیات بھی تے بالکل بیابان بھی تا آپ بیابان تو کا انچے جانور اتکا کہ من نہیں پریشان بھی تا من نہیں چے بے کنا تو من نبی کریم صلی اللہ تعالی وسلم سرا درود و سلام وان تے اللہ رب العالمین مرا یہ نجات عطا فرمائیں تھے تو درود شریف اگر ماں وانے تو میں جو کہ اس سے قلب واسطہ اور یک میں جو کہ اس سے بندنے واسطہ یک قوتیں یک طاقتیں قرآن پاک کے تلاوت اللہ تعالی عبادت آئی ذکر اذکار پتہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا درود و سلام آئی فضیلت کہ علماء کرام جو فرمائے نا کہ اکثر جو ایمان والا جو استا مسلمان صاحب ایمان جو درود و سلام اکثر بیشتر جو وانا تو آئینی جو کہتے ایمان تو کا اضافہ بیتے ایمان تو کا اضافہ بھی بیتے پتہ آ ایک خوشحال بیاں سکون تو کا بیاں
یہ اللہ تعالیٰ جو ذکر تو کا ایک جلال ہے اور محبوب کریم علیہ الصلاۃ والسلام ذکر آئے درود تو کا ایک جمال ہے کہ انسان جو کوئی ایسی خوشحالی ملی انسان سکون ملی تو اے دور حاضر تو کا بھی یا سابقہ دور تو کا بھی تو ارچ دور تو کا صاحب ایمان والا جو بتگا مسلمان بتگا آیا اللہ رب العالمین ذکر گما محبوب علیہ الصلاۃ والسلام سرا درود و سلام آئی ذکر اسکار کو دے گی چاہیے کہ اللہ تعالیٰ وط وجوب فرمائتا واجب فرمائتا اے ایمان والا شما درود و سلام بیوانتا نیما نماز کنے اور نماز حالت کا اگر ماں پیغمبر علیہ الصلاۃ والسلام سرا درود و سلام نہ وانے میں نماز ہما وقت تک نہ بیتے چاہیے درود و سلام میں انچے جو کہ اس نے اللہ تعالیٰ فرض فرمائتا نی اطیات انسان وانی اطیات نماز تو کا وانا واجب ہے نی اطیات وانی تو سلام تر رہے نہیں جب تک کہ درود و سلام نہ وانے تھی نماز نہ بیتے نبی علیہ الصلاۃ والسلام آئیے آل اور ابراہیم علیہ الصلاۃ والسلام آئیے آل سرا درود و سلام وانے تاکہ جو تھی نماز بھی بھی نی نماز حالت تو کا ایک انسان محبوب علیہ الصلاۃ والسلام خیال نہ آ رہی تصور نہ آ رہی تو آئیے نماز نہ بیتے جی اللہ تعالیٰ وتی محبوب اکا دوست داشتہ کہ نبی علیہ الصلاۃ والسلام ذکر اللہ تعالیٰ وط بلند فرمائتا اور اللہ رب العالمین وتی جو کہ وتی نام گما اور محبوب علیہ الصلاۃ والسلام نام جو جوڑتی گی یک مقام یک بزرگ رحمت اللہ تعالیٰ علیہ بیتے وتی جو چکے گما اور رہو گا بھی تو اللہ پاک آئی سر رحمت فرمائنی کہ آئی اچانک موت بیتے حج واقعہ اچانک آئیے موت بیتے اور آئیے چہرہ جو خنزیرے بنی دے تو آئیے جو چک بھی آپ پریشان بھی کہ انہیں بیابان تو کا نہیں حج حالت تو کا اور ماں وتی جو کہ والد صاحب میں عمر ہو گیا تو منی والد صاحب یہ حالت تو کا انہیں میں چے بکنا تو آئیے چم لگی واب گری تو واب گندی کے ایک شخص سے نورانی لباس تو کہے تھے اور منی والد صاحب چہرہ سرا دست تر رہنی تو منی والد صاحب چہرہ نورانی بیتے جب ماں شخص جس کو کہے تو کہے تو آئیے گن ماں محمد مصطفیٰ علیہ الصلاۃ والسلام استھا کہ تھی والد صاحب گناہ کو تھی صغیر کبیر گناہ کو تھی اللہ تعالیٰ ناراضگی کار کو تھی بلے بےغیر ٹے ماں اثر نمازا چرن اکثر منی سرا درود و سلام مانتے گی آئیے وجہ چے معاشی سرا رحم بیتے گا معاشی سرا کرم فرمائتا تو آئی جب چم پچ بھی تو ہزاروں مردمانی جو میں لشکر بیتے تو آئیے والد صاحب غسل بھی دیں اور تدفین بھی کرنا یہ درود شریف فضیلت کے سابقہ جو بزرگ بیتے گا آئین سے رحمت بیتا تو درود و سلام وجہ چاہیے بیتا یہ ایک انسان درود و سلام وانی تو آئیے وتی واسطہ آئیے لوگے واسطہ آئیے اہل و عیال واسطہ ایک انچے خوشحالی کہ آئیے وطارہ محسوس نہ بیتے کہ ماں اگر روچے تو کا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اماں جو شخص اماں وقت تک نہ میری جب تک کہ وتی مقام جو کہ جنت تو کا مگن دی جب تک کہ آ روچے تو کا ہزار مرتبہ درود و سلام موانی ان درود و سلام فضیل ہم سے ہزار اندر درود و سلام وانی روچے تو کا تو آ تب تک نہ میری وتی مقام جنت تو کا مگن دی نہ یہ مقام چے بھی تھے آ رب العالمین ذات وط بزا کہ اللہ تعالیٰ یہ چے مقام دنتے نی آج شخص جو درود السلام وانگ والا شخص استے نی آئیے سرا رحمت دنیا تو کا تو بیتے اور قبر و حشر تو کا بھی بیتے نی جو آخرت جو معاملات استا کہ اللہ پاک آسانی بھی فرمائیں ہر مسلمان سرا کہ ایک مسلمان دنیا چے رحلت فرمائنی وصال فرمائنی تو جب قبر تو کا رہتے تو سجن جے ساریا آئیے محبوب علیہ الصلاۃ والسلام چہرہ انور جو کیسے پیشدار ہے نا اگر آ انسان محبوب علیہ الصلاۃ والسلام سر دنیا تو کا درود و سلام مانتے گی آئیے سر آئیے ذکر کوتے گی اور ارچ مقام تو کا آئیے چرچا کوتے گی آئیے ثنا خوانی کوتے گی تو محبوب علیہ الصلاۃ والسلام قبر تو کا بھی آئیے وسر رحمت فرمائنی آئیے معافی ایک جو کیسے ذریعہ بیتے درود و سلام اگر یک انسان ذکر کثرت سرا کرنے گی درود و سلام کثرت سرا وانے گی اور کثرت گما آئیے ارچ مقام ارچ جائے تو کا اگر آپ
اگر آ رایا رہو گے اگر نشتہ اگر ارچ مقام تو کا آئیے زبان سرا درد و سلام استے تو آئیے وسطے امیں فضیلت ہے کہ یکن یک روچے آئیے محبوب علیہ الصلوۃ والسلام دیدار جو کہ استے بیتے اللہ پاک انچے کرم نوازی میں جو کہ استے مسلمان سرا کے سابقہ انبیاء علیہ الصلوۃ والسلام جو امت ہی بیتے گا آئینی واسطہ بھی فضیلت بیتے گا بلے سجنے واسطہ زیادہ فضیلت اور اہمیت نبی علیہ الصلوۃ والسلام امت واسطہ استے کہ آئی آئنی واسطہ ارچ مقام تو کا آسانی ہے یا پریشان بھیا درود السلام وانا آپ پریشان بھیا اللہ پاکا راہ پیشتا ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ کا فاستغفر اللہ کہ اگر شما تی جان سر ظلم کرنے تھا اور شما نبی علیہ الصلوۃ والسلام دربار تو کا حاضر بیتا اور شما اللہ تعالیٰ گما بخشش طلب کرنے تھا معافی طلب کرنے تھا تو اے پیغمبر علیہ الصلوۃ والسلام جب کہ تو آئینی بخشش چاہنے تو ماں اللہ تعالیٰ شنا معاف فرمائے نا یعنی انسان واسطہ ارچ مقام ہے تو کا آ خوش نصیب ہے اگر آ پریشان ہے تو آ درود السلام جو کہ اس نے ذکر بھی کہا اگر آ غمگین ہے تو درود السلام ذکر بھی کہا کثرت بھی کہا تاکہ آئیے واسطہ آسانی پیدا ہو بھی دنیا تو کا اور قبر و حشر تو کا خصوصاً جمعہ و شروع چا کستے گوشک بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا انگنت گیش اچھے گیش درود پاک روان بھی دیے بھلے عام روچانی حوالے بھی میں ذکر لازمی کرنا کہ عام روچانہ ماں مسلمانہ نا مروچی ای دور تو کا وطارا فقط ایونٹ تو کا ایونٹشیل بنائیں تاکہ ایونٹس کا آیاں گوڑا ماں مسلم جوڑ بھائیں معذرت گما میں کہہ رہا تمام منتھ کا آیاں جو میں روچ کہتے نہیں مارا یاد کہ ایک نماز ہی ہم ہنستے جبکہ میں سرا پنچ وقت نماز ہم اک روچ فرض ہے کہ رب العالمین نے نمگا چے کہتے نماز اگر فرضیت ہے اما جا گپ کہتے میں اکش گوشا اما فقط کوٹ سانی تہا اقوال ذریعے تک محدود کو تگی کہ نماز مومن کی معراج ہے معراج اگر وہ مطلب اب سمجھے سرپت بے بھائیں کہ رب العالمین گما ملاقات نماز مقصد ہمیشہ کہ تو رب العالمین گما ملاقات کرنے گئے کمیونیکیٹ کرنے گئے گپ کرنے گئے تو وتی تمام گپا وتی رب گما پنچ وقتا شیئر کت کنے شچ مزنے کی ایسی اپارچونیٹی اے دورش میرا کئے دن تھے اگر اے دورش ماں ادا ادا بٹکے تھا اور نماز اچھے شما فراغت لوٹے تھا گھوڑا کدی بھی کامیابی نہ رسی تھے تو نماز پابندی ہم ضروری ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ نے کال بھی تھا کہ جب من لوٹا کہ من اتی رب گما کلام بکنا تو من نماز ہوانا اور من لوٹا کہ منی رب مری گما کلام بکا تو من قرآن پاک ہوانا لیکن ماں تمام گپ بیال کو تگی میں تمام چیزاں نہ روایت مطلب اس تین اچھے در کرنے گئے موتی روایت نہ چھوتا در کرنے گئے میں کجام نہیں مگر ہو گئے میں فقط رمضان مائے جیسے کہتے تو میں قرآن پاک کے دفعہ پچ کرنے وانے تفسیر تفسیر شاید معذرت گما آل آر ناٹ الائک پتہ مغوشا لیکن بس کم مردم تفسیر اور ترجمہ گما وانی میں فقط عربی تلاوت کرتے اور قرآن پاک کے دفعہ بند کرتے شر چیزیں میں نے خوشی بتتے کہ کسی رمضان مایا گوشی من سے قرآن کیسے مانتا من چار قرآن مانتا مگر منی آنی میں درخواست سمجھی یکی قرآن بما ترجمہ اور تفسیر بوانے تھا تاکہ رب جو کلام شمارا جو گشگ لوٹ گئے یا امائی تا کہ ایسے شمے واسطہ پورے زندگی رہنمائی یا کتاب تھا رب العالمین نے مگا چھے تو آئیے سرپد ہوا بے بہتا آئیے بے سمجھتا ہوا صحیح تاکہ زندے جو ماں اما گاما چست کرنے گئے آ کموں میں وسطہ آسان بھی آ کموں میں مسئلہ مشکل تمام کیستے معاشرہ مسائل آ تو کمو حل بے با کمو کم بے ماں تب کم بتکت کرنا جب ماں دین نزدیک پہ تب کم بتکت کرنا جب ماں قرآن پاک سمجھیں ترجمہ گما وانے اما وعدہ میں سرپت میں کہ جب ماں وتی سنت رسول پاک صلی اللہ علیہ وسلم زندگ داری بھلے افسوس کہ ماں فقط مپدا گوشاں رمضان مائے مسلمان ماں مارا محرم مایا یاد حسین کا چورہا کیستے حضرت امام حسن اور حضرت امام حسین کربلا میدان کیستے اما قربانی یہ شہید بیک چونا یاد نہیں ہمارا چونا مارا نبی کریم صلی اللہ علیہ وسلم میں اخلاق نبی کریم صلی اللہ علیہ وسلم میں کیستے زند حمل گوازنے کے طریقہ یہ کیستے برداشت آ تمام سکین مارا اما ودا عام روچانہ عام ڈیلی روٹین پرچہ یاد نیا چھ فقط ربیع الاول مایا ہی مارا یاد بے ماں ذکر و اسکار نبی کریم صلی اللہ علیہ وسلم میں درود پاک روان دیک نبی کریم صلی اللہ علیہ وسلم میں محفل سجائیں فقط ربیع الاول پرچا چیا ماں چوشی مسلمان جوڑ بیتے گی تو فقط صرف ایونٹس آنی حساب ہی ماں چلے گئے
درود پاک روان دے کے گپ کہتے درود پاک وان کے گپ کہتے تو فقط جمعہ روچ چی پیر منگل بدھ جمعرات اور ہفتہ اتوار کاؤنٹ نہ بیاں فقط اینا نبی کریم صلی اللہ علیہ وسلم میں واسطہ ہم اکروچ ہر وقت کے ہستی شما نشتے گیتا وانت کت کنے ذکر الہی کت کنے ذکر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کت کنے تو کہ یہ فضیلت فقط جمعہ روچے واسطہ نیا یہ ہمیں آتے رہا گوشی گیا بعض مسلمان یہ بعض گپی گوشی جمعہ روچے نماز ہے کیستے فضیلت ہے جمعہ نماز ہے بے شک فضیلت ہستے جمعہ روچ کیستے عید وڑا منائیں گلوٹی بھلے باقی روچہ نہ بھی تو نماز اہتمام بھی باقی روچہ نہ بھی تو ذکر و اذکار بھی باقی روچہ نہ بھی تو قرآن پاک کے تلاوت بھی باقی روچہ نہ بھی شما وانت کرنے سورہ کافا لیکن جمعہ روچہ وانے کے فضیلت ہے ہمیں آتے رہا گوشے کہ علمہ وانے تھے کہ یہ تو کا شما وسط ہما سبق ہستے ہما کہستے آخرت ہما نزدیکی ہستی آش ہمارا سر بھی ہما میسج ہما سبق کے رب العالمین وطی بندہ ردایا گلوٹی ہم کلام بیا گئے آ سبق شمارا تک بھی رسی تو لازم ہے کہ ماں بائے دے کہ قرآن پاک ہما بما ترجمہ و تفسیر بیوانے او پدا کیسے نبی کریم صلی اللہ علیہ وسلم صلی اللہ درود پاک روان دے گے واسطہ ماں اچ روچ یا ماں اچ تعداد مقرر مکنے کہ ماں انچو تعداد ہوانے گی اور ای روچہ ہوانے گی لازم ہے کہ موتی زندہ یک یک لمحہ یک یک روچ یا دین حساب بگوازے نے تاکہ ماں کے ہستی شرع کم از کم مسلمان نے جوڑ بے کہ شرع انسان نے جوڑ بے موتی دینہ چمی چو نزدیک بے زندہ بھی کا آسان بیتے ہمیں کا دیر روان ہے ہمیں کا قصے میں زندہ مشکلات پریشانی ہزار کیسے مسائل دے ماں آئے گیا یعنی حل ہستے دین کدی بھی طرح ماں ہمیشہ یکشے گپے گوشم کہ مردوں مانی ذہن ہے انی انچو جوڑ بیتا ذہنیت کہ تم ذہن بنتا گا کن ذہن بنتا گا کہ دین انہیں مگر آوگا ماں موڈرنائز نہ بھائیں موڈرن لائف ابھی شما گوازند کرنے تھا دین شمارا اشیہ چھے منع نہ کرنے گئے لیکن آئیے اصول انہی حسابا وطارا کیسے رکھینے تھا دین ہمارا دائر ہے آئیے چھے وہ درائے کے کوشش میں کرنے تھا کہ دین اچھے خارج بے بھائیں بہرحال کپتران ردایت دارہ ماں نبیلہ انہیں مگر آوگا کہ مارا دیئے کیسے وزبتی گوشمدانی نبیلہ آپ کی طرف آئیں گے کون سی ناتبہ بلکہ سنائیں گے ہمیں جی میں ایک بڑی خوبصورت نعت پڑھنا چاہ رہی ہوں یہ عربی لفظوں میں ہوگی جی جی مائک صبح بعد من خالته والليل دجا اللہ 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 کنز الکرامی مولن نیامی عادل امامی لشریعتی نعمت کا خزینہ ہے مولا گنج اور راہ نما ہے شریعت کے ساتھی شجرو نقل حجرو شکل قمرو
اور چاند ہوا ہے دو ٹکڑے انگشت کے ایک اشارے سے فمحمد ہو وسیدنا فلیز لنا لی اجابتی سو محمد ہیں اپنے آقا اس نام سے اپنی عز و بقا اللہ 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 لا الہ الا اللہ اللہ ماشاء اللہ بہت خوبصورت سنا ہے آپ نے کلام دا کسانی اوشتے وادت کا گلی راج اوشتے مگر ہمیں پدکائیں ہوتی سرحالہ کنٹینیو کریں بیگمہ بھی پہ